نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، برادران اسلام، عزیزان محترم، بلوچ تاریخ سلسلہ ما مرشی آژ پیشا چیار نشست لافا چیار قسط یا چیار حصہ بیان کدا۔ مرشی منا پنچمی حصہ بیان کنگ ارادہ ایں۔ ہما پیشی چاریں حصہ ژا سری حصہ لافا ما ہمے بیان کدا کہ بلوچ عربستان آژ درکتو کرمان ء کوہانی چکا کہ آباد بیتگاں، گڈا آہانی جنگ بیتگاں گوں ایرانی بادشاہ نوشیروان ساسانی ء گوں۔ دومی حصہ لافا ہما ہمے بیان کدا کہ بلوچ اسلام ء زمانہ آ وختا کہ اسلام آتکو بلوچاں گور پجدہ، بلوچ تا ہندا نشتی اتاں و بلوچانی معاشی و معاشرتی زندگی تانگا جزگئے و بلوچاں تانگیں سرزمینے چکا زندگی گوازینتہ، گڑا آہاں گور اسلام آتکو پجدہ، تہ اسلام آگا گوں آ خوشحال بیتگاں۔ آہاں را چین و سکون زندگی نصیب بیتہ، یعنی اسلام آہاں را چین و سکون والا زندگی فراہم کدا۔ سیمی نشست لافا ما ہمے بیان کدا کہ بالآخر کافی عرصہ ژ رندا، تقریباً 300 سال ژ رندا، گڈا بویہی حکمران کہ استداں، آہاں کرمان ء سرزمین ء، اودا کہ بلوچ نشتی اتاں، کوہ کوچ ء چکا و کوہ بڑز ء چکا، گڑا ہمے حکمراناں بلوچاں گوں جنگ کدا۔ ہمیشانی جنگا ژ رندا غزنوی حکومتا بلوچاں گوں جنگ کدا۔ تو ہمے جنگانی وجہ ء بلوچ کرمان ء گیشترا درکتگاں، آتکو مکران ء و سیستان ء نشتگاں۔ گڑا چارمی قسط لافا ما ہمے بیان کدا کہ میر جلال خان کہ بلوچانی 44 قبیلہ سردار ء، آہیا سیستان تانسن لافا او چے وجہ ژ او تانگا اشتو داتہ، آتکو ہدی مکران والائیں بلوچ برادری ء گوں پجیا مکران ء نشتہ، گڑا ہمیدا بلوچانی واسطہ پہ یک حکومت قائم کھدی مکران علاقہ مہ۔ تو نی مرشی ما ہمے بیان کناں اے نشست لافا ان شاء اللہ تعالی کہ میر جلالان ء فوت بیگا ژ رندا گڑا بلوچاں تا ہندا حکومت کھدا یا حکومت نگوثش یا آہانی چے حالت بیتہ، ہمے سلسلہ مرشی ما چیئے عرض کنگاں۔ میر جلالان ء فوت بیگا ژ رندا میر جلالان ء کل بچانی باہمی صلاح و مشورہ گوں میر جلالان ء مزائیں بچ میر رند مکران ء سردار یا حاکم مقرر کنجیتہ۔ میر رندا ژ پدا آہی بچاں و نواسگاں مکران سرا حکومت کھدا۔ چوکہ داں سن 831 ہجری سالا رنداں، مطلب کہ 131 سالا داں مکران سرا حکومت کنگا ژ رندا مزید ملکانی فتح کنگا پہ مکران ء ژ درکتو کچھی پلوا پیش قدمی کھدا۔ یعنی 831 ہجری ء رنداں مکران اشتو کچھی طرفا پیش قدمی کھدا۔ رند مکران ء ژ کہ درکتگاں، تہ مکران ءِ سرا میر جلالان ءِ کلاں ژہ کسائیں بچ میر ہوت ءِ نسل ءَ حکومت کھدہ۔ او آہاں وثی حاکمانی واسطہ پہ، یعنی ہوت قبیلہ وثی حاکمانی واسطہ پہ ملک ءِ لقب مقرر کھدہ۔ مطلب تہ آہانی حاکماں را گوشتش ملک۔ و آہانی مشہوریں حاکماں کہ مکران سرا حکومت کھدہ، ہماہانی نام اشاں: میر حمل ابن جیند کلمتی، ملک سعید، ملک ضیاء الدین، ملک بدر، ملک زاہد، ملک دینار، ملک دوستین، ملک محمد شاہ، ملک مظفر شاہ، ملک حسین، ملک فرخ، ملک بہادر، ملک میرزا۔ ہمے رنگا ہوت خاندانا رنداں ژہ پدا تقریباً 300 سالا دہ مکران سرا حکومت کھدہ۔ ہوتانی حکومتا ژہ رندا مکران حکومت بلیدہیاں کھدہ۔ و بلیدہیاں ژہ رندا مکران حکومت گچکی خاندانا کھدہ۔ و گچکیاں ژہ رندا مکران سرا پاکستانا حکومت کھدہ۔ اے تہ بیثہ رنداں ژہ پدا مکران حاکمانی پیرا۔ نی رندانی پیرا اشکنوں کہ رند مکرانا ژہ درکتو تاں گو شدگاں۔ ہمے وختا کہ رند لاشاری ژہ مکرانا درکتگاں، آ وختا رند سردار میر شیہک ء و لاشاری سردار میر نود بندگ ء۔ بلوچانی اے دوئیں سرداراں باقی کل بلوچانی صلاح و مشورہ گوں اے فیصلہ پکو کھدہ کہ نی مار مکرانا ژہ درکھوگی۔ مزید علاقہ بلوچستان سرزمینا گوں شامل کنگی آں۔ اے فتوحات سلسلہ ما کل بلوچ تیار بیتگاں۔ سوائے رندانی یک ذیلی شاخے سردار کہ آہی نام میر ڈگار۔ آہی آ وثی خاندانا گوں پجیا انکار کھدہ کہ من کولواہا ژہ در نگفاں، کہ من کولواہا ژہ در نگفاں کہ مکران لافا مئی پد و ڈاڈائی ہند ایں۔ رند لاشاریاں کہ لڈ تیاری کھدہ تہ میر نوحان کہ نوحانی شاخ سردار ء، آہی ء میر شیہکار گوشتہ کہ میر ڈگارا را سوالے و میڑ و منتے کن کہ آں دے مئے پجیا بے۔ میر شیہکا گوشتہ کہ ما میڑ و منت باز کھدہ پر آ نیاغیں۔ اگر نیاغیں تہ منا دے آہی ضرورت نئے۔ چوکہ بلوچیں شاعر وثی شعرانی لافا گوشگیں کہ گوشتگ زہم جنیں نوحانا، سردار تو مرو بے راہا، پش کپتگ ڈگار کولواہا، شیہ ء کلگ و بنجاہا۔ گوشتہ شیہکا چو شاہا، پرواہ نیست منا ہمراہا، بلے کہ کبید مچاہا، شوم روشیں جوانی جاہا، اود مہ باغچہیں کولواہا۔ تہ شیہکا گوشتہ کہ اے مرد نیاغیں، ضد کھدی، بس بل دیتی، مئے پدی لشکر باز ایں۔ گڈا میر ڈگار کہ وثی قوم سردار دے استہ، تہ آ وثی قوما گوں پجیا، وثی ٹکرا گوں پجیا مکرانا نشتہ، رند و لاشاری پجیا در نگپتہ۔ تہ میر ڈگارئے نسل و ہماہی قوم مردم اے وختا دہ مکرانا مند علاقہ ما آباداں۔ اے وخت ءَ آہانی ناموریں شخصیت، آ کہ معروف ایں، آ ایں زبیدہ جلال۔ تو ہرچی کہ مکران ءَ رند نشتیاں، ہمے شے حق ءَ پجیا در نہ کپتگاں۔ تو رند لاشاری ءِ مکران ءَ روانگی باروا بلوچیں شاعر وتی شعرانی لافا گوشگ ءَ ایں۔ شے حق مں سرئے سرداریں، نود بندگ سخی سالاریں، راجاں جہ جدہ پجیا، دیم پہ سیوی و کچیا۔ ہمے رنگا رند و لاشاری و باقی بلوچ قبائل میر شے حق رند و میر نود بندگ لاشاری قیادتا مں تقریباً 40000 لشکرا گوں پجیا کہ آہاں ژہ 40000 رند و 30000 لاشاری و 10000 نوحانی جنگجو اتاں۔ ہمے کلاں گوں پجیا جام نندا سندھی لشکرا را مسلسل ہر محاذا مں شکستا دیانا بالآخر 831 ہجریا سیوی، گنداوا، ڈاڈر، سنی، شوران و پورائیں کچی فتح کھدو بلوچستانا گوں شامل کھدیش۔ ہمے باروا بلوچیں شاعر گوشگ ءَ ایں، شے حق رپتگ ءَ چو موژاں، رند گوں 40000ی پوژاں، بولان ءِ دفا ژنگ بیتہ۔ لاشار داں مژیں گنداواہ، گنجیں مولہا ایر کپتہ۔ ہمے رنگا بقول شاعر رند بولان ءِ کنڈگا ژہ ایر کتیا داں سیویا پجدگاں و لاشاری مولہ ءِ کنڈگا ژہ ایر کتیا داں گنداواہا پجدگاں۔ اشیا ژہ معلوم بیگیں کہ سن 832 ہجریا مں بلوچاں بازیا ترقی کھدگا، پچے کہ ہمے سن لافا مکران حکومت میر حمل کلمتی قیادتا مں بلوچانی ہوت قبیلہ دستے مں و کچی حکومت میر شے حق رند و میر نود بندگ لاشاری قیادتا مں بلوچانی رند و لاشاری قبیلہ دستے مں و جہلوان و سراوان حکومت میر عمر میروانی قیادتا مں بلوچانی بروہی قبیلہ دستے مں۔ مطلب تہ سن 832 ہجریا بلوچانی حکمرانی ترقی و خوشحالی والائیں سالہ۔ پچے کہ ہمے سن لافا بلوچ لکھیں مربع کلومیٹر سرا مشتمل بلوچستان وسیع و عریضیں گلزمین سرا وتی آزادیں حکومتا قائم کنگ ءَ اتاں۔ بلوچ لکھیں مربع کلومیٹر سرا مشتمل بلوچستان وسیع و عریضیں گلزمین سرا وتی آزادیں حکومتا کنگ ءَ اتاں۔ رندانی و لاشاریانی سربراہی ءَ مں بلوچاں تقریباً 40 سال ءَ دہ کچی ماثاں دھرتی سرا شان و شوکتا گوں حکومت کھدہ و کوٹ و کلات بستگنتش و برز و بلندیں عالیشانیں محل و ماڑی ٹاہینتگنتش کہ 500 سالا ژہ پدا مرشی دے پورائیں امانت داریا گوں ہما کلاتانی ٹاہوکانی عظمت رفتا وتی زبان حالا گوں بیان کنگاں۔ من وتی سرا یکے کم 2000 عیسویا، یکے کم 2000 عیسویا جون مہینہ لافا دبئی ءَ سیوی ءَ شدگاں، خاص پہ میر چاکر خان رند ءِ کہنیں کلات ءِ گندگا۔ اودا کہ شدگاں تہ ٹیم دیر بیتگا، منا یک سنگتے دے مئی سیادے پجی ءَ، گڑا ما شوا سیوی ءَ یک ہوٹلے اندرا رہائش کھدا۔ بانگھینا پگھینی ءَ روش ءِ ٹک ءِ ٹیما ما شدو کلات ءِ گورا پجدگوں، گاڑی ءَ یکے کرایہ کھدو۔ گڑا گاڑی والا ءَ گوشتیں کہ تہ ہمیدا جک، ما ادھ گھنٹہ یا گھنٹہ یا اندر ءَ روں کلات ءَ گندوں، کلات ءِ فوٹواں کشوں، گڑا واپس کاؤں۔ اودا کہ شدو دیثیں تو کلات دے پرشتو ہندو ہندی ءَ کتئی ایں، ہندے جکری ایں، ہمرگا دیوار کنڈ کنڈ بیتھی اینی۔ مزائیں وخت گوستگاں، بے سنبھال بیتہ، حالانکہ دیوار ہمکر بزیں کہ آہیں چکا اگر گاڑی ءَ جزی تقریباً گاڑی دے ہند کنتی۔ لیکن گڑا دے کپتو گپلے استری، گپلے گار دی۔ گیٹ پلوا دے کمڑو ہمرگا پدر کہ ایدا گیٹ ایں۔ تو گیٹا جو کمڑو اندری وٹا تمبوئے جھریے ما گوشتہ، البہ ہورگیں خالی ایں تمبوئے، لیکن نزدیک بیتگوں دیثیں مردے ہموداش درکتہ، پاکستانی سیول لباسا گوں سگرا سردریا مردے پیداگیں۔ ریش وغیرہ ہچی نہ نی۔ تہ مڑ نزی بیتہ، ما سلام داتہ، آ مڑدا سلام ولدی داتہ۔ گڑا پول کھدی کہ شا کلات ءَ گندگا آتکگے؟ ما گوشتہ کہ ہا، ما کلات ءَ گندگا آتکوں۔ گوشتی کلات ءَ گندگ تہ اندر ءَ روگ منع ایں، شا ہمیدا دراج ءَ گندتی، دراج ءَ فوٹواں کشتی۔ ما گوشتہ اندر ءَ پچے منع ایں؟ گوشتی بس کلات کہن بیتہ، نی ہمرگیں کہ ہمے سیر و سیاحت والائیں مردم کایاں، ایدا چڑھاں، گڑا بارے کلات ءَ بھتے کبھی، بارے نقصانے بی، گڑا نی مارا ہمے بلدیہ والائیں ادارہ مقرر کھدا ایدا، ما ایدا چوکی داروں، ایدا ٹوہوں۔ تہ ما گوشتہ گڑ تہ مئے مسئلہ باز ما تنگ بیتگوں، پریشان بیتگوں کہ مئے مسئلہ حل نہ بیگیں، ما دیریں ملک ءَ، در ملک ءَ، دبئی ءَ جاتکگوں۔ گڑا ہمے ٹوک کہ اش کدی تہ مارا گوشتی گڑ نی شا بریت اندرا کمڑویں ٹیمے آ چرے گڑا گڑد بیائے۔ لیکن مئے اندر روگا پیشا ماجرا اے دومی بیتہ۔ ماجرا اے بیتہ کہ اے مڑ غریب پگہینی آ کڑو بیتگا، گڑا بلوچے دے نیا گوما بولی دے اردو کھدی، گڑا اے قوم اندرا ہمیرگیں شیانی بلانی عیب نیستیں۔ تو پگہینڑو یا کڑو بیتگا، البکہ لافار اندرا مروڑا بلائے پیدا گئی تھی۔ مئے دانی موکل گرگو اندر روگا جو پیشا ما دے ہمودا جکری ایسوں کہ دیتیں کمڑو چو ڈولو دبیتہ، اسو کھدی مزائیں راہ آڑے، پر اصل دانکو کہ جیث نہ کتو جزیں تئی۔ گڈ اصل مطلب ڈیہہ ڈگار دے کنے تہ جکگا دے بیر نیست، پچے کہ اصل ہما جرو والا معاملہ دے کل درا آتکا۔ تہ نی ما تہ بلوچیں مردوں کندگ دے پیدا گئے، پر گڑتو نی کندگا زیادہ اگر دے ہمیں جکگ مارا پریشان کنگئے، پر نی اصل لالچ گندگئے شے گوشن کہ نی ما نئے کہ کندوں، نئے کہ تیزی روں، نئے ودی پونز داروں۔ پچے کہ گڑ تہ اے مرد پوہ بی، گڑ نواں بارے ناراض بی، گڑ مار پیشا موکل داتے، گڑ تو اگد گوشی نی مرت، پہ ہمے لالچا ما ہمے کل سر سیت۔ ایدا جو دیما ما کہ اندرا تر کمڑو پہ گئے سوں دیتے، تمبو آج یکے دومی اے در کتا، ہما ہی یار دے ہمے کورو اے گونے۔ یعنی لوٹا دے گوشنتی، استافا دے گوشنتی۔ ہمے کورو آ زڑتی آ مرد روگ ایں، آ پر آ کلات خدائی ڈیہے گتئی ایں۔ ہم کم تمبو آ دیر، ہمے درشکائی ہمودا جنگلے ٹھیتی ایں، ہمے دیئی ایں، ببراں مرگیں درشکاں دیسیں، ہمانی اوٹا شدو، ودی قضائے حاجتا کنگیں۔ تہ ما ہمے ماجرا کل کہ دیسگاں، تہ منی دلار آتکو سمجھ کہ دماغار یک فلمے جزگا شروع بیتہ کہ نی من سوچگاں کہ اے ہما کلاتے کہ چاکر خان رندا ادا نشتو فیصلہ کھداں، شرع کھداں، قومانی کچاری بیتاں، بادشاہانی کچاری بیتاں، اے کلات اندرا چے چے رونق اتاں، مرشی نی اے کلات اندرا مردم قضائے حاجتا کنگاں، تو منی دل پورا ماضی تاریخا شدہ گندانا۔ تہ بہرحال ہمے موقع گڑا ما یک شعرے دے چیئے گال ٹاہینتگاں۔ تہ ہما شعر گال کل تہ دراجاں، ادا ما کڑدے گال گوشگاں۔ من گوشتہ، من سیوی آ شدو دیثہ کلات میریں بلوچانی، چاکر خان ویلایاں کلاتے سوادھانی۔ کلات اندرا دیثوں کہ تمبوئے جدئی اینی، جوانی آ کہ واجہ توں تہ چوکیدار گلے مانی۔ یکے آتک مئے وٹا ہما لافوئیں نرازانی۔ گوں ڈاڑیں سیدھریں لافا منہ آتکو کھدگانی۔ کلات ء گندگ ء نیلوں ترا حال ء ملا زرکانی۔ من اردو ء کدو بولی نی اے رنگا گوشگانی۔ تھوڑا دیکھنا چھوڑو تو ہوگی آپ کی مہربانی۔ گڑا مئی چکا کدو تو رو اجازت داثگثانی۔ نی برادر بیگ ء ڈرو من دیثہ کوچرے مانی۔ کنگ ء گند سرترے چو جن نوڑی گنوخانی۔ شوخ و بیثگ ء کمیں دھماکہ بیث توپانی۔ سرکاری جھدو توپے سلامی داثگثانی۔ باپے آتک زبریں تکا مچی ء بوڑانی۔ زہریلا جھدو گیسے گوشئے توسینتگثانی۔ نی تی مردے دے درکتہ ژہ تمبو ء ہماہانی۔ واہ واژہ کڑو بیثہ نی کھورو اے مدستینی۔ کلات وٹ گوشیا اے چندرا روث و بھرکینی۔ کلات میرے کھدے تاواں ہدا تے ٹنگ پوشینی۔ کلات مار دلا دوستیں کہ نشانی ایں مئے قومانی۔ 500 سال پورائیں مئے تاریخ اندرا مانی۔ کلاتا داثگاں گلا وثی تکلیف و ڈکانی۔ دیری مئے اندر بیثاں کچہری بادشاہانی۔ مئے مہریں محل و ماڑیاں من نشتاں چاکر و ہانی۔ مروشی نی شدو گاراں مئے واژہ محل و ماڑانی۔ شدو مں ست گھرا واواں ہما مالک شان شوکانی۔ شدو مں ست گھرا واواں ہما حاکم شان و شوکانی۔ نی منا بلاں دیاں ویلاں کہ مئی مالک چینے ء ساݨی۔ گوشتوں گلایاں مدئے مارا کلات سیوی ء رندانی۔ تئی بازیں داں و گلایاں گوں دل مئی بیث ارمانی۔ بہرحال، بلوچاں میر شیہک رند و میر نوز بندگ لاشاری قیادتا مہ و ایدا ژہ رندا، اے دوئیناں ژہ رندا میر چاکر رند و میر گوہرام خان لاشاری قیادتا مہ کچھی علاقہ سرا 40 سالا دہ حکومت کھدا۔ و ایدا ژہ رندا رند و لاشاری 30 سال والائیں پرودانی لوگاں لوگیں جنگ وجہا ژہ سن 1500 عیسوی ء مہ گیشتریں رنداں میر چاکر خان ء گوں پجیا کچی اشتو لڈا زڑتیا مری بگٹی کوہانی چکا بیانا شدو پنجاپا اوکاڑا نزیخا ست گھرا مہ آباد بیتگاں۔ داں اے وختا چاکر خان ء اولاد و باقی رند ہمودا ست گھرا آباداں۔ ہمے وجہ ژہ میر چاکرا گوشتہ، جنگاں شادہے بیثیں تہ سیوی بر نہگوث رنداں، چاکر شدہ ستیں گھرا سیوی گتہ تی دنگاں۔ میر گوہرام لاشاری ء دے گیشتریں لاشاریاں گوں پجیا ہمے سن لافا ہمے جنگانی وجہا ژہ کچی اشتو لڈ و پٹاں کنانا سندھ ء میداناں پہ بیانا شدو ہندوستان ء مہ گجرات ء علاقہ احمد آباد ء نشتگاں۔ و پدا ایدا ژہ پدا کچھی علاقہ مہ بلوچانی متحدہ و مرکزی حکومت ء بجائے بلوچانی مختلفیں سرداری قائم بیتگاں۔ و ہمے سن لافا، مطلب تہ سن 1500 عیسوی ء مہ کم و بیش، ہمے سن لافا مہ کم و بیش 20 سال واسطہ پہ سراوان و جہلوان حکومت بروہی بلوچانی دستا ژہ دے شدہ۔ و اشی وجہ اے بیتہ کہ جہلوان و سراوان حاکم میر عمر میروانی لس بیلا جگدالاں گوں، جگدال گوشاں یا جدگالاں جنگ کھدو کشتہ۔ میر عمر میروانی لس بیلا جگدالاں جنگ کھدو کشتہ۔ و سراوان جہلوان علاقہ، ہمے علاقہ سرا 20 سالا دہ جگدالاں حکومت کھدہ۔ و 20 سالا ژہ رندا میر عمر میروانی بچ میر بجار میروانی ء جگدالاں گوں جنگ کھدو، دوبارہ سراوان و جہلوان علاقہ میروانی بروہی بلوچانی حکومت قائم کھدہ۔ و مکران حکومت مسلسل بلوچانی دستا بیتہ۔ بہرحال، سن 1500 عیسوی ءَ بلوچاں رو مزائیں نقصانے بیتہ کہ رنداں سیوی اشتو، کچھی اشتو، شدو پنجابا نشتگاں۔ لاشاریاں سیوی، لاشاریاں کچھی و گنداواہ اشتو، شدو سندھا و ہندوستانا آباد بیتگاں۔ تو مرشی ءِ نشست لافا ما ہمے دادہ بیان کھدو، وری بیانا دارگاں و بلوچ تاریخ ءِ سلسلہ ما وری بیان ءِ پنچمی حصہ مرشی ایدا دارگاں و ششمی حصہ لافا ان شاء اللہ تعالی میر نصیر خان نوری و میر فتح علی خان ٹالپر وغیرہ حکومتانی باروا بیان کناں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.